अस्सलामु अलैकुम। अस्सलाम वरहमतुल्लाहि वबरकातुह। क्या हाल है, ठीक हो? आप जानते हो मुझे? मैं बोल रहा हूँ, आप जानते हो मुझे? समझा नहीं। मैं बोल रहा हूँ कि आप मुझे जानते हो? आपका मेरी मेरी जान पहचान है आपको। मैं बोल रहा समझा हूँ, नहीं। किधर से हो आप? पाकिस्तान से या बांग्लादेश से? मैं इंडिया केरला। इंडिया इंडिया, ओके, आप किधर ठीक हैं? हो गया। मैं पाकिस्तान से, कश्मीर से। इधर किधर है? इधर इस वक्त साइप्रस। इधर साइप्रस साइप्रस। कौन सा जगह हो? तुर्की, तो क्या मैं इधर नॉर्थ सऊदी में हूँ। साइप्रस। हाँ, मुझे पता लग गया आप सऊदीया में। ओके सऊदीया में आ रहा हूँ इंशाल्लाह। इंशाल्लाह, 2-3 दिन बाद आ रहा हूँ। इंशाल्लाह इंशाल्लाह। അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ഇൻഷാല്ലാ ദിവസവും ചൊല്ലി വരാറുള്ള ഹദ്ദാദ് റാത്തീബിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. പരിശുദ്ധമായ റമദാൻ മാസത്തിലെ 9ാമത്തെ രാവിലാണ് ഇൻഷാല്ലാ. അല്ലാഹു നമ്മൾ നോറ്റ നോമ്പുകളൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. പരമാവധി ഇരിക്കുന്നവരൊക്കെ എല്ലാവരും ഷെയർ ചെയ്ത് കൊടുക്കുക. إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي أشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا
ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم. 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 ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. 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 آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. يا ربنا واعف عنا وامح الذي كان منا. يا ربنا واعف عنا وامح الذي كان منا. يا ربنا واعف عنا وامح الذي كان منا. يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام. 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 يا قوي يا متين اكفر شر الظالمين. يا قوي يا متين اكفر شر الظالمين.
يا قوي يا متين اكفر شر الظالمين يا قوي يا متين اكفر شر الظالمين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم أستغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا فاعلم أنه لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم شرفا وكرما ومجدا وعظما ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم إحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس
للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي بعلبي وأصوله وفروعه وكافة ساداتنا آل بعلبي. إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا وحلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بصاحب راتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علوي الحداد بعلوي وأصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية. وإلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الله. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تتفضل علينا بكل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلنا وأولادنا وأصحابنا من كل محنة وفتنة وبوس وضير إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعد لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السد منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السد منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السد منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا.
يا عالم السر منا لا تحتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا يا حي يا قيوم أحيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا يا حي يا قيوم أحيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا اللهم اجعل هذا الشهر الشريف العظيم شاهدا لنا لا شاهدا علينا واجعل له حجة لنا لا حجة علينا اللهم اعتق رقابنا ورقاب آبائنا وأمهاتنا ومن تعلقنا بنا من ديون والمظالم والنار اللهم إن لك في كل ليلة من ليالي شهر رمضان رقابا تغتيقها بعفوك واجعل رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وأساتذتنا من تلك الرقاب يا تواب يا وهاب ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم واغفر لنا يا غافر المذنبين آمين برحمتك يا أرحم الراحمين بفضله صلى الله على محمد صلى الله عليه وسلم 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല നാം ഓതിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് നമ്മളിൽ നിന്ന് പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ല സവാബ് പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളുടെ കുടുംബങ്ങളിൽ നിന്ന് നമ്മളുമായി ബന്ധപ്പെട്ട ആരെല്ലാം മൺമറഞ്ഞു പോയിട്ടുണ്ടോ അവിടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിനൊക്കെ മിസ്ല സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. എല്ലാവരുടെയും ഖബർ അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല സന്തോഷമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ഖബർ അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല വിശാലമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ജവാബ് എല്ലാം ആരുള്ളത്? أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه. ജവാബ് ചൊല്ലാറുണ്ടെങ്കിൽ പറയൂ. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم
رعت قلوب العدا أنباء بعثته كنبأة أجفلت غفلا من الغنم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ما زال يلقاهم في كل معترك حتى حكوا بالقان لحما على وضمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ودوا الفرار فكادوا يغبطون به أشالت مع الإقبال والرحم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم تمضي ليالي ولا يدرون عدتها ما لم تكن من ليالي الأشهر الحرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كأنما الدين ضيف حل ساحتهم بكل قرم إلى لحم العدا قدمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يجر بحر خميس فوق سابحة يرمي بموج من الأبطال ملتطم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم من كل منتدب لله محتسب يسطو بمستصل للكفر مستلمين مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم حتى غادت ملة الإسلام وهي بهم من بعد غربتها وصولة الرحم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مكفولة أبدا منهم بخير أبي وخير بعل فلم تيتم ولم تئمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هم الجبال فصل عنهم مصادمهم ماذا رأى منهم في كل مستدم هم الجبال فصل عنهم مصادمهم ماذا رأى منهم في كل مستدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فصل حنينا وصل بدرا وصل أهدا وصول حتفي لهم أدهى من الوخم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فصل حنينا وصل بدرا وصل أحدا فصول حتفي لهم أدهى من الوخم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم
المسن للبيض حمرا بعدما وردت من العدا كل مسود من اللمم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والكاتبين بصمد الخط ما تركت أقلامهم حرفا جسم غير منعجم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. شاك السلاح لهم سمات تميزهم والبرد يمتاز بالسما من السلم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يهدي إليك رياح نسر نشرهم فتحسب الزهر في الأكمام كل كميم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. كأنهم في ظهور الخيل نبت ربا من شدة الحزم لا من شدة الحزم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. طارت قلوب العدا من بأسهم فرقا فما تفرق بين البهم والبهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. طارت قلوب ومن تكن برسول الله نصرته إن تلقاه الأسد في أجامها تجمي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. ولن ترى من ولي غير منتصر به ولا من عدو غير منقسم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. أحل أمته في حرز ملته كالليس حل مع الأشبال في أجمي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. كم جدلت كلمات الله من جدل فيه وكم خصم البرهان من خصم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. كفاك بالعلم في الأمي معجزة في الجاهلية والتأديب في اليتم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا رب صل على من حل في الحرم طه الرسول الذي قد خص بالكرم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا رب آت المنى بحق سيدنا
محمد صاحب الآيات والحكم يا رب سيدنا خير الورى سندا حسن مقاصدنا ذا الجود والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه. അള്ളാഹു സുബ്ഹാനഹു വതആല നാം ഓതിയ ഹദ്ദാദ് റാത്തീബും ഖസിയത്തുൽ ബുർദയും എല്ലാം നമ്മളിൽ നിന്ന് പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ല സവാബ് മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് നമ്മൾ ഇന്ന് മരണപ്പെട്ടു പോയതൊക്കെ ഹളറത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. അൽഹംദുലില്ലാ അൽഹംദുലില്ലാ അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ ഹംദൻ യുവാഫി നിഅമഹു വയുകാഫി മസീദ യാ റബ്ബനാ ലക്കൽ ഹംദു കമാ യൻബഗി ലിജലാലിക വജ്ഹിക വഅലീമി സുൽത്താനിക سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك فلك الحمد حتى ترضى. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. അള്ളാഹുവെ ഞങ്ങൾ ഓതിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഖസിയത്തുൽ ബുർദ എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് എല്ലാ തെറ്റുകളും അക്ഷരപ്പിഴവുകളും അഥവകേടുകളൊക്കെ സംഭവിച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ എല്ലാം നീ വിട്ടുപുറത്ത് മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബ് മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് മറ്റ് അമ്പിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദരീകളൊക്കെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണേ അള്ളാഹുവേ. അതുപോലെ മെസ്സിൽ പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളുടെ കുടുംബങ്ങളിൽ നിന്ന് ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ടവരിൽ നിന്ന് ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ അവിടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിൻ്റെ ഒക്കെ മുസ്ലിം സവാബ് നീ എത്തിക്കണം റഹ്മാനെ. ഖബർ നീ സന്തോഷത്തിലാക്കണേ അള്ളാഹ്, ഖബർ നീ വിശാലമാക്കണേ അള്ളാഹ്, സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ റഹ്മാനെ. അള്ളാഹു ഇതിനു വേണ്ടി സമയം കണ്ടെത്തിയവർ, ആരോഗ്യം ചിലവഴിച്ചവർ, സമ്പത്ത് ചിലവഴിച്ചവർ, ലൈക്ക് ചെയ്തവർ, ഷെയർ ചെയ്തവർ, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയവർ, അള്ളാഹു അവരിൽ നിന്നൊക്കെ ആരൊക്കെ മൺമറഞ്ഞു പോയിട്ടുണ്ടോ അവിടെ എല്ലാവരുടെയും ഖബർ റബ്ബേ നീ സ്വർഗപ്പൂന്തോപ്പാക്കണേ അള്ളാഹ്. അള്ളാഹുവെ ഖബർ നീ സ്വർഗപ്പൂന്തോപ്പാക്കണേ റഹ്മാനെ. സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളും റബ്ബയുടെ ഖബറിൽ നീ നൽകണം റഹ്മാനെ. അള്ളാഹുവെ അവരെയും ഞങ്ങളൊക്കെ നാളെ മുത്തുനബിയോടൊപ്പം നീ സ്വർഗപ്പൂന്തോപ്പിൽ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണം റഹ്മാനെ. അള്ളാഹു ദുആ കൊണ്ട് വസീയത്ത് ചെയ്ത് മുഴുവൻ ആളുകളുടെയും എന്തെല്ലാം ഹലാലായ മുറാദുകളൊക്കെ നീ ഹസിലാക്കി കൊടുക്കണേ അള്ളാഹ്. വിശുദ്ധമായ റമളാനിൽ 9ാമത്തെ രാവിലെ ഞങ്ങൾ ചൊല്ലിയത് റബ്ബേ നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ റയ്യാൻ എന്ന വാതിലൂടെ നോമ്പുകാർ കടന്നു പോകുന്ന റയ്യാൻ എന്ന വാതിലൂടെ കടന്നു പോകാൻ സ്വർഗപ്പൂന്തോപ്പിലേക്ക് കടക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ വിധി കൂട്ടണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ നോറ്റ നോമ്പുകളൊക്കെ ഞങ്ങളിൽ നിന്ന് കബൂലാക്കണേ റഹ്മാനെ. കുറവുകളും ന്യൂനതകളൊക്കെ നീ വിട്ടുപുറത്ത് മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. ചെയ്യുന്ന അമലുകൾ അള്ളാഹു നീ കബൂലാക്കണേ റഹ്മാനെ. നിന്റെ അടുക്കൽ സ്വീകരിക്കുന്ന നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ സ്വാലിഹീങ്ങളുടെ ഇബാദത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനെ. ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണ കാണാനും മദീനയിലൊന്ന് എത്താൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾ ചൊല്ലിയ ബുർദയും ഇതൊക്കെ അതിനൊരു കാരണമാക്കി തരണേ റഹ്മാനെ. മനസ്സ് നീ നന്നാക്കി തരണം അല്ലാഹ്. ഈമാൻ നീ സലാമത്താക്കി തരണം റഹ്മാനെ. എല്ലാവിധ ആഫത്ത് മുസീബത്ത് അടങ്ങേറുകളിൽ നിന്ന്, പൈശാചികമായ ഷർറിൽ നിന്ന്, കണ്ണേറിൽ നിന്ന്, നാവേറിൽ നിന്ന്, സിഹറിൽ നിന്ന്, മറ്റുള്ളവരുടെ ഉപദ്രവങ്ങളിൽ നിന്ന്, അസൂയകളിൽ നിന്ന്, എല്ലാ കെണിവലകളിൽ നിന്നും ഞങ്ങൾ എല്ലാവരും നീ കാക്കണ റഹ്മാനെ. ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണം അല്ലാഹ്. ഈമാൻ നീ സലാമത്താക്കി തരണം റഹ്മാനെ. അള്ളാഹുവെ പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളുടെ മനസ്സിൽ എന്തെല്ലാം ഹലാലായ മുറാദുകളുണ്ടോ അതൊക്കെ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണം അല്ലാഹ്. മനസ്സിലുള്ള ഒരുപാട് വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും നീറുന്ന ഒരുപാട് വിഷമങ്ങളുള്ളവരുണ്ട് അള്ളാഹു. എല്ലാ വിഷമങ്ങളും വിശുദ്ധമായ റമളാനിന്റെ ഒക്കെ വറക്കത്ത് കൊണ്ട് അള്ളാഹുവെ എല്ലാ വിഷമങ്ങളും തീർത്ത് റാഹത്തും സന്തോഷവും മനസ്സമാധാനം നൽകണം റഹ്മാനെ. കച്ചവടം ചെയ്യുന്നവരുണ്ട് അള്ളാഹു, അവരുടെ ബിസിനസ്സിൽ നല്ല വറക്കത്ത് നീറ്റി കൊടുക്കണം അള്ളാഹ്. ഹൈറും വറക്കത്ത് നീറ്റി കൊടുക്കണം റഹ്മാനെ. ഹലാല് സമ്പാദിക്കാനും ഹലാലിലൂടെ ചെലവഴിക്കാൻ റബ്ബേ നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. നമ്മുടെ ജോലിയിലും ഇൽമിലും കുടുംബ ജീവിതത്തിലും സമയങ്ങളിലും ദാമ്പത്യ ജീവിതത്തിലും സർവ്വ മേഖലകളിലും റബ്ബേ നീ ഹൈറ് വറക്കത്ത് നീ ഏറ്റി തരണം റഹ്മാനെ. എല്ലാവിധ മാരകമായ രോഗങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങൾ എല്ലാവരും നീ കാക്കണ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ എല്ലാവിധ മാരകമായ രോഗങ്ങൾ, ക്യാൻസറും ട്യൂമറും അതുപോലെ ഡയാലിസിസ് അവസ്ഥ, കീറുമുറിക്കുന്ന രോഗങ്ങൾ, അങ്ങനെ എന്തൊക്കെയുണ്ടോ എല്ലാത്തിനെ തൊട്ട് ഞങ്ങൾ വലിയ കാവൽ നൽകണേ റഹ്മാൻ. ഞങ്ങൾ ചൊല്ലിയ അതുക്കാരുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് പരിപൂർണമായ രോഗികളായ ആളുകൾക്ക് പരിപൂർണമായ ആജിലായ ശിഫ നൽകണമല്ല. ജീവിച്ചിരിക്കുന്ന ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കൾക്ക് ആഫിയത്തുള്ള ദീർഘായുസിനി നൽകണം റഹ്മാനെ. ആഫിയത്തുള്ള ദീർഘായുസിനി നൽകണം റഹ്മാനെ. അള്ളാഹുവെ ചെയ്യുന്ന ഇബാദത്തുകൾ നല്ല സന്തോഷത്തോടെ റാഹത്തോടെ
ഇബാദത്തുകൾ ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് നീ വിധി കൂട്ടണ റഹ്മാന്. ഇബാദത്ത് ചെയ്യുമ്പോൾ കിട്ടുന്നുള്ള ആ ഒരു ഇഷ്ക് റബ്ബെ ഞങ്ങൾക്ക് നീ നൽകണം റഹ്മാന്. ഹബീബായ മുത്തബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന അവിടുത്തെ ആശിഖീങ്ങളായി മുഹിബ്ബീങ്ങളായി ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാന്. മുത്തബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ കയ്യിൽ നിന്ന് ഹൗദുൽ കൗസർ വാങ്ങിക്കുടിക്കാൻ, അതുപോലെ മുത്തനബിയുടെ ഷഫായത്ത് കിട്ടുന്ന വിഭാഗത്തിലും ഹിസാബില്ലാതെ നരകം തൊടാതെ സ്വർഗത്തിലെത്തുന്ന വിഭാഗത്തിലൊക്കെ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണം അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ഏടുകൾ റബ്ബെ നീ ആയിരക്കണക്കിന് കോടിക്കണക്കിന് ആളുകൾ ഭൂമിയിലുള്ള സർവ്വ ചരാചര വസ്തുക്കൾ ഒരുമിച്ച് കൂടുന്ന മഹ്ശറാ മൻസബിൽ ഞങ്ങൾക്ക് ഞങ്ങളുടെ കിതാബ് ഞങ്ങളുടെ വലം കയ്യിൽ നിന്ന് നൽകണം റഹ്മാനെ. അള്ളാഹു എവിടെയും ഞങ്ങൾ നീ വഷളാക്കില്ല റഹ്മാനെ. തെറ്റുകളൊക്കെ നീ പുറത്തു തരണം റബ്ബെ. രഹസ്യമായി ചെയ്ത തെറ്റുകളൊക്കെ റബ്ബെ നിന്റെ മഹ്ശറാ മൻസബിൽ നിന്റെ ഏടുകളിൽ നിന്ന് വായിക്കുമ്പോൾ ഞങ്ങൾ മറ്റുള്ളവരുടെ ഇടയിൽ നിന്ന് നീ വഷളാക്കില്ല റഹ്മാനെ. ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യമായി ചെയ്തു പോയ തെറ്റു കുറ്റങ്ങളൊക്കെ നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി തരണം റഹ്മാനെ. അള്ളാഹു നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി തരണം റഹ്മാനെ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. الله سبحانه قبول ചെയ്യുമാറാകട്ടെ. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. إن شاء الله ദുആസിയത്തോടെ ഡോട്ടുണ്ട്. അപ്പോൾ നാളെ മദ്രസ ഉണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ്. എല്ലാവരും ഊസിക്കും ദുആ എല്ലാം പ്രത്യേകം ഉൾപ്പെടുത്തണമെന്ന് ഓർമ്മപ്പെടുത്തിക്കൊണ്ട് അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.